واجہ القصہ۔ چونکہ واجہ موشا پورا کنے نا۔ گوشی کہ ما ارسال نہ کن، مشکل ہمیشہ نا، ارسال نہ کن۔ چونی تی مرچی از بکنو، انگا ارسال نہ کنگے۔ شو واجہ امیر ارسلان کہ تی لرزہ پائی بدنا کا، پریادی جا۔ برارتوں شے اے اقبال شاہ، مرچی چہ میدان من نہ تروں۔ ہاک تئی سرا ما، تئی سرا تئی لشکر سرا مریچوں۔ کجائیں مرد میدان دے، یک یک اگہ ترساں 10 10 نفر دیم they. و پدا کہ کس نہ رپت، امیر ارسلان وت رپت پہ میدانا۔ اقبال شاہ نظر کو دیتی امیر ارسلان وت جاگہ نے، آہ چہ آئی جانا درا گوشت چی وزیر لوگوں خراب بیت۔ اے جوان بے عقل آخر کار وتی کت۔ وتری پہ کشگا دا۔ آصف وزیر ءَ گوشت پہ خدا سپرتہ، خدائی حفظ امان بہ بی۔ امیر ارسلان نامدار چو شیر درندہ پیما مرکبی گوشو میدان کہ ترینت۔ پدا ای دیما وترا اوشتات، اسپ سوار بیت، چیوکا اولا اسپ کرا اوشتاتگا۔ اسپری وتی پشتا جا دات و چم پولا زرہ ہنچو کہ پہ امیر ارسلان کپت، چو دیتی میدان کلاں روشن بی، چو ای نورا چے۔ امیر ارسلان سک خوش گپت، چو کہ سہراب پیما گوشی وتی مرکب زینا نشت و مردم درا حیران بیتن چہ گندگ امیر ارسلان گوشی لرزہ پولا زرہ جانا کپت۔ نعرہ جات کہ اے چکلوک تو کئے؟ بچہ ننائنی ننک۔ تو کئے؟ چے دیہان دیما مردم ننک حسابا نا؟ تو کئے گوشی کہ نر شیرانی میدانا ننکے تو اتکگے؟ تو پاد نر شیرانی میدانا ایر کتا۔ امیر ارسلان گو بس کن حرام زادہ، لقمہ حرام۔ تو چے کتا اے تمام لاپا مردانگی جنے، بٹاک جنے؟ سئے دانہ، چار دانہ تو دے بے آریں کہ بخار ہچ نبیتے تو کشتگاں تو بستہ مرد میدان تئی منو بیا من دیما۔ ترا چہ نامردتر نامرد روزگار تو مردمانی لوگاں دور کنے، جنیناں چست کنے بر تو مردیے۔ مرد چویں کار نہ کنن، مردان ناما اصلاً بدنام مکن، پروت مبند۔ تو چہ جنیناں چہ کمترے۔ ترا یعنی یہ جنینیاں غیرت ما جانا نیستیں۔ نی یہ گپ کہ اشکتن شہرتیا گوشی، زنڈیں زنڈیں ہبر کنے۔ ناما وتیگا بگوش، بے نام کشگ مبے۔ امیر ارسلان گو، اے ناپاک، تو نامرد روزگارے، ترا چہ نامردتریں مردم دنیا ندیتا۔ من نامردیں مردم وتی ناما نگوشوں۔ نام منی زہمے منی دستگ سرا لکھتا۔ پولا زرہ زانت ای ہما بنی آدمیں کہ ماتا آئی ءَ گوشتہ کہ تو آئی دست ءَ کشگ بے۔ آ ہچ جانا درات۔ شروع کو سیر کنگ۔ ہرچی سیر کو دیتی نا سیر ءَ سر نہ کنہ۔ یقینی زانت کہ لوٹتی بتچی، لیکن موت آئی دامنگیر بیت، نشت بتچگ چہ غرور و تکبر کہ ہستی۔ و بخاطر جمی کہ زانتی ما ہمے زہم سرا مروں، زہم من وتی دستیں، زمرد نگار۔ چہ غرور تکبر کہ ہستی، زور بازو واسطہ وشی اوشتات۔ دستی پہ زہما بو زمرد نگاریں، زمرد نگار وش لگے گروک ورگا چہ پوشاک دری کو۔ دستی گے چہ پوشا پریادی جا۔ بتر تمام بتروں، بگرد تو بگردوں۔ گوشی امیر ارسلان رومی، امیر ارسلان رومی تو ئے؟ شر من چنگ آتکا گرفتار بیتگے۔ بجائے مرو کہ من پیداگوں۔ تی ماتا تی پرسا من برندوں۔ آ وقت زانوں با روزگار اقبال شاہ نابکار من چے بیاروں۔ دگہ پشت گرمی چہ طائفہ بنی آدم لشکر مکشی۔ بگر چہ دست من۔ شی زہمی چست کو چہ ہما سر میدان لگے چیک چاک کنگ ءُ گرگ ءُ امیر ارسلان ءَ اسپر گوشی اولا پہ دیما داشت، پہ سرا کشے چیر اسپر، اسپر چیرا گوشی۔ واجہ رنگ چہ صورت دیما اقبال شاہ و آصف وزیر و کل سپاہ رپت، درو لگتاں مناجات کنگا، اللہ دربار لگتاں دعا کنگا۔ دعا کنگا لگتاں واجہ۔